جی السلام علیکم دوستو، میں تہاݙا پیارا میزبان محمد شاہ راول۔ اساں ہݨ تقریباً ہے دوستو 6 وڄ کے 4 منٹ تک ٹائم، تاریخ سئیں 20/11/2021۔ اساں اڄ ویندے پئے ہیں پروگرام تے، شہر دا پروگرام ہے پتھر بازار دا، تے اے پروگرام کروے پئے ہن چاچو ارشاد احمد ناصر صاحب۔ ٻہوں وݙا پروگرام ہے۔ اساں اوندے تے ویندے پئے ہیں، میں تے میݙے ابو جان ہوݨی، اساں اوندے تے ویندے پئے ہیں۔ تے اتھاں نعت خوانی تھیسی، اساں نعت پڑھسوں انشاءاللہ۔ تے ساݙے ٻئے کجھ دوست خضر حیات سرور سلطانی، چاچو محمد حسین دیوانہ صاحب تے محمد اویس تے ٻئے وی ہک ݙو دوست ڄلدے ویندے پئن، ڄلدے پئے اساں سارے۔ تے اتھاں ڄل کے تہاکوں ݙکھلینے ہیں سارا نظام کیویں بݨیا ہے۔ چاچو ارشاد احمد ناصر صاحب نال وی تہاکوں ملوینے ہیں۔ تے ہݨ ڄلدے ہیں، اتھائیں ڄل کے اتھائیں باقی ویڈیو بݨیسوں۔ اساں اوں جاہ تے پہنچ ڳئے جتھاں محفل نعت ہے چاچو ارشاد احمد ناصر دی طرفوں۔ او اپݨے ابو جان دی یاد تازہ کرݨ واسطے سئیں، اے انہاں دے ابو جان سئیں الحاج محمد رمضان طالب مرحوم، او سئیں ایں جیڑھی فرید سرائیکی سنگت بانی ہن۔ تے ہݨ چاچو ارشاد احمد ناصر صاحب ہݨ ہی فرید سرائیکی سنگت دے۔ انہاں دے سرپرست ہن۔ او سئیں بݨے پئن محفل۔ اساں محفل تے پہنچے۔ میں ایں ٹائم اساں پچھوں پچھوں لڳا تاکہ تہاکوں صحیح طریقے نال ݙکھا سڳوں۔ سٹینڈ لیسوں سائیں تاکہ، سوری، اڳوں لیسوں سٹینڈ، اڳوں اتھاں والا بݨا شروع کر۔ سارے سٹینڈ، سوری، مائیک سٹینڈ، ڈیک، ساؤنڈ سسٹم، لائٹس، سارا کجھ ریڈی تھیا کھڑے۔ لکھیا ہی کھڑے، سڄݨ آون، اکھیں ٹھرن۔ فرید سرائیکی سنگت، محلہ ماں فرید۔ ایوارڈ لاتھن تھئے۔ فرید سرائیکی سنگت دے ایوارڈ سے، ایوارڈ دی سیٹنگ کرݨے پئن۔ تے اے ہن فرید سرائیکی سنگت دے سرپرست سئیں ارشاد احمد ناصر صاحب۔ السلام علیکم سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چاچو تساں، جی ہاں، بالکل ٹھیک۔ تساں اے پروگرام جیڑھا منائے وے، اے ہر سال منیندے وے؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے ایوارڈ تہاکوں کتنے ملین؟ ساکوں جیڑھے ایوارڈ ملین، اے لاتھن تھئے۔ جی۔ اے لاتھن سامݨے۔ ماشاءاللہ۔ کافی تعداد ہے۔ کافی تعداد اچ ہن تہاݙے ایوارڈ۔ جی جناب، محفل نعت دی تیاری مکمل تھی چکی ہے۔ ٹھیک 8 وڄے محفل نعت شروع تھیسی تے تہاکوں اڳلا حصہ ݙکھلیسوں محفل نعت دا۔ ݙیہدے رہو تے سبسکرائب کرو لوک ٹی وی کوں۔